ما تسمعش الكلام. انت اصلا مرة ما مش تمام، تدوري لنا المشاكل وتدوري لنا قلة الحياة. احترمي نفسك من صباح الصبح. يا مرا يا مرا، صلي على رسول الله. هيا صلينا على رسول الله، ما كنت معانا من صباح الصبح. لا بتفهمي الكلام ولا بتفهمي على نفسك، انا ضبحت تعبت. لا متى لا متى يا مرا؟ أصا أصا لا تهجم علي، ما قد فعلت بك يا ابن الناس. يعني قصدش انا الغلطان وانت داري ما قد فعلتي. أيوة غلطان وستين غلطان، وترد المشاكل لا فوقي يا دبور. انا دبور؟ والله ما دبور الا من يوم ما عرفتك. اضربني، لا تضرب ماما. وانت ما دخلش هي، سيري غرفتك. بابا لا، لا تضرب ماما. الله أكبر عليك والقلب القاسي اللي معك، فجعت البنت. امش مجنونه ما بتسمعش الكلام يا بنتي، هي اخرجي من هنا. بابا لا، اضربني أني بدل ماما. خلاص يا بنت اخرجي اخرجي.